ہر مذہب دا قانون ایہو اے، تے ݙیندے جرم کوں ݙیکھ سزا اے۔ پر مسلماناں وچ کربل دے قانون ݙتے۔ ٻہہ ونڄائے بھائی۔ پر مسلماناں وچ کربل دے قانون ݙتے۔ بسم اللہ، سیدزادہ کیڑھے قانون بدلائے نے؟ آہدا پیاں کیتا قتل معصوم کوں ترائے واری، اوندی ماں تے بھیݨ گواہ اے۔ پہلے تیر مارا وت قبر پٹی کیتا خنجر دے نال۔ نال زیبا ہے، مرحبا۔ بسم اللہ کراں جی، نوکراں سئیں۔ پہلے تیر مارا وت قبر پٹی کیتا خنجر دے نال۔ صدقے۔ مرحبا جی، نوکراں۔ میثم بھائی، جݙاں شہزادے علی اکبر دا جنازہ آیا ہے، ماں قریب آ کھڑی ہے، اصغر لال، اڄ توں جوان ہوویں ہا، اکبر دے ٹرݨ دا مُل پووے ہا۔ اس ویلے رُنا تے ماں دے پاسے ݙیکھ کے آہدے، میں تیر اڄاں نہیں چا سڳدا، تے او چا سڳدن تلواراں، میݙے پہلے قتال تے ٹر آسن کل ہاشمی، چھوڑ، چھوڑ مزاراں۔ صدقے۔ بسم اللہ۔ او میݙی لاش برآمد کرݨی ہے، تے وچوں قبر دے آ بدکاراں، جݙاں تریجھی وار شہید ہوواں، پچھے بخشیں 32 دھاراں۔ مرحبا جی، میں نوکر، لکھ دفعہ۔ جݙاں تریجھی وار شہید ہوواں، پچھے بخشیں 32۔ صدقے۔ دعا منگی کر شالا کہیں ماں دا جھولی آلا نہ مرے۔ جئیں ماں دا جوان مرے، ݙکھ ݙسیندا ہے، جیڑھی ماں دا جھولی آلا ٹرے، تر تر ݙیہدا ہے۔ اس ویلے ماں ݙیکھ کے آہدی ہے، کے آکھݨا چاہنا ہے؟ او میݙا غریب ٻچڑا۔ اللہ گواہ ہے بھائی سکندر عباس، میں کچھی اچ ہک واقعہ ݙٹھا ہے۔ اساں مجلس پڑھی ہے، ذات دا سید ہئی۔ اساں اتھے ٹک پئے ہیں، جݙاں مرغ ٻولی ٻولے، سید دے گھروں رووݨ دا ویݨ آئے۔ اساں پچھا ہے، سید سردار خیر تاں ہے؟ بابا ملنگ جی، سید آہدے، میݙی ہک غریب بھیݨ ہے، جیندا جھولی آلا پتر ٹر ڳیا ہے۔ جݙاں مرغ ٻولی ٻولیندن، کھیر دا ویلا ہوندے۔ اس ویلے خالی جھولا جھلا کے آہدی ہے، تیݙی تھنڄ دا ویلا ہے۔ ہݨ تاں آویں ہا، ماں ڳلیندی ودی ہے۔ مرحبا جی، میں نوکراں، نوکراں، لکھ دفعہ۔ اللہ گواہ ہے، آہدی ہے، ہݨ تاں آویں ہا، تیݙی تھنڄ دا ویلا ہے۔ اے او شہید ہے جینوں قاتل دی ماں رُنی ہے۔ ہک لحظہ پڑھݨ لیویں، جݙاں حرمل کمینہ گھر ڳیا ہے، ماں آہدی ہے، کیں کوں مارئی؟ ظالم آہدا ہے، اماں سر پئے آندن، آ میں تینوں ݙساں کینوں ماریا ہے۔ اکبر دا سر آیا ہے، ماں آہدی ہے، ایکوں ماریا ہے؟ نہیں۔ غازی دا سر آیا ہے؟ نہیں۔ جݙاں شہزادے دا سر آیا، حرمل آہدا، ایکوں ماریا ہے۔ توڑے قاتل دی ماں ای تماچا مار کے آہدی ہے، اے تاں ماں نوں ماں نہیں سݙ سڳدا۔ اللہ گواہ ہے، جݙاں پاݨی پی کے گھن آئے، شبیر اوکھے تے بھاویں سوکھے، خیمے اچ گھن آئے، سید آہدے متاں ماں مر ونڄے۔ جݙاں خیمے اچ گھن آئے، سید آہدے اصغر دی ماں شہید سمجھ کے رو۔ اس ویلے بی بی پینگھے دے کول آ کھڑی ہے، پتر نوں سمایس، شہزادے دے پاسے ݙیکھ کے آہدی، او فجر دا تارا، پیا نت چڑھسی، بھائے مرغ ٻولیسن بانگ، تیݙی تھنڄ دا ویلا، ہاں او یاد آسی اساں، جند نکل نہ ویسی۔ بھیݨ قریب آئی ہے، ہݨ شبیر آہدا میݙے نال پتر دفنا۔ اس ویلے بی بی قدماں تے ہتھ لایا ہے، رنی ہے تے رو رو کے آہدی ہے، بانیاں شریعت دا، نہیں جرات جو میں سمجھاواں، نہیں پیو دفنیندا، ہائے وو پترا کوں نہیں لاشاں چیندی۔ اللہ گواہ ہے، جݙاں ماں کول آ ٻیٹھی ہے نا، ماں ہک ویݨ کیتا ہے، موت دی بدلی چھائی وے، جا رب دے حوالے، موت دی بدلی چھائی وے، جا رب دے حوالے، موت دی بدلی چھائی وے، جا رب دے حوالے، روندی ہے کل خدائی وے، جا رب دے حوالے۔ اس ویلے رنی ہے، رو رو کے آہدی ہے، جے تائیں جیساں چھت نہ باساں، چولے تیݙے چمدی رہساں، چولے تیݙے چمدی رہساں، میݙی تھی ڳئی ہے ختم بینائی وے، جا رب دے حوالے۔ ماتم حسین۔ مومنین، اطمینان نال تشریف رکھو۔ ہݨ تہاݙے سامݨے ذاکر اہل بیت، بحر المسح، مصور غم، غلام عباس میثم خطاب فرمیسن۔ اوں شہزادے دا سہرا ہے، جیڑھا زین تے ہئی تاں قاسم ہئی، زمین تے ہئی تقسیم تھی ڳیا ہئی۔ اور شہزادے پاک دی بارات آسی، مہندی پاک ہوسی، گانا ہوسی۔ سارے تھئی ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔